هڪڙي ننڍڙي هو بابڙائي به ويهي رهيو. پهلوان مون وارو ڪتابي. پڪا وڏ جي. هڏ پڪائيس. صفا پڪ. پڪي راند کيڏندا. علي جٽ پهلوان مورر ڪتابي ٻئي ڀلا پهلوان وڙي اسا ڪتابي وا جٽ وا. هي قد جو ننڍڙو آ مولا جو قسم آ هن ۾ وڏو زور آ ۽ رانديگر به ڀلو آ. وٺو آئي. اهو ئي ديدا ڪل ڏٺا ڪبوتران واري ڪل شنڊ ماريا. قمبر شهزاد ڪوٽ ضلعي وارا به هر هڪ پهلوان کي باقاعدي انعام ڏين پيا. اهي اسان جا مهمان آهن پر راند جا وڏا شوقين آهن، وڏا سختين. راند ۾ به خيال ضروري آهي. پهلوان دودو مڱڻيجو، پهلوان دودو مڱڻيجو، پهلوان علي جت ٻئي ڀلا پهلوان هوڏي نگاهه گيا آهن. هل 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 چريا راند ۾ خيال هجي ائين باهيون ٻرن خبر پئي. گهڻو پيو هلي. ٻئي ڪاريگر ٻئي ڀلا آهن. اي چريا پٽ واڙي ابا علي آ. ڌوتي نيڪو ٿڦ ڪونهي. مان شوقين ۾ به واسطو ڏنو هو شوقين. توهان چوندا هوندؤ ته لاهوت وارو جيڪو پڙهو ڏئي ايندو آهي ته سنڌ پنجاب توهان وتو ڏينهن. راڻو شال ضروري آ ڀائو قربان ڀٽي لاء ڪاني رب ۾ خيال هجي مقابلو جو هلي پهلوان صابر ڪلهوڙو ٻين پهلوانن سان به. شوقينن به اها ڳالهه ڪئي ته علي منهن ڏيندو اڄ آيو به علي منهن ۾. گهڻا گاهه هوندا ۽ ڌڪا وهجن ڪلهوڙا علي باهه ٻري وهري ادا تنهنجي ڪاريگري وا سهڻي وا عطا وا علي وا وا ڪنڌار وا دادو ٿي ويو.